بندات گوں واجہ ہدائے پاکیں ناما کہ آ بلاہیں مہربان و زبردستیں رحم کنوکے۔ مرچی مئے پروگرام دیوان ءِ تہا ما وتی گلیں چاروک و گوشداروکاں وش اتک گوشیں کہ مئے سرحال وتکشی ءِ بابتا ایں۔ و مرچی مئے پروگرام ءِ توکا مئے مہمان مئے معروف و مشہوریں عالم دین واجہ مولانا عبدالغنی زامرانی صاحب، فاضل جامعہ اسلامیہ مدینۃ المنورہ۔ واجہ ما ترا وتی پروگرام ءِ توکا وش اتک گوشیں۔ مرچی مئے سرحال کہ وتکشی ءِ بابتا ایں و وتکشی ہنچیں بلاہیں سلیں نادراہی یے کہ آہی جاگرد ءِ توکا یک وبائی ءِ شکل و صورت اختیار کتہ و ہستیں وہد ءِ توکا وتکشی کہ ہستیں آہی ءِ واقعات گیشا چہ گیش بوگا ایں و سک تیزی ءِ گوما آ دیما روگا ایں۔ مختلفیں حساب و کتابانی ردا تقریباً کہ ہر 40 سیکنڈ ءِ توکا یک انسانے چہ وتی گرانبہائیں زندا چہ وتی دستان شودی و دستان وت وتارا کشیت و وتی زندگیا ہلاس کن۔ و تقریباً کہ 25، 15 بگر تاں 30 تاں 35 اے عمر ءِ نوجوانانی موت ءِ و وفات بوگ ءِ مستریں سبباں چہ یک سببے وتکشی ایں۔ و دنیا ءِ عالمی ادارہ صحت ءِ نیمگا چہ 10 ستمبر ءَ وتکشی ءِ میان استمانی روچ برجم دارگ بی و مردمانا وتکشی ءِ بابتا آگاہی دیگ بی و اشی ءِ علاج و اشی ختم کنگ ءِ حوالہ ءَ مردمانی رہشونی کنگ بی۔ تو دین اسلام کہ یک ہنچیں دین و ہنچیں یک شریعتے کہ آ یک مکملیں ضابطہ حیاتے و انسانیت ءِ ہر پڑا رہشونی و رہنمائی ءَ کن۔ مرچی ہنچو کہ ما بنداتا گوشت کہ اے پروگرام ءِ مئے سرحال وتکشی ایں و مئے گوما واجہ مولانا عبدالغنی زامرانی صاحب ہمراہداری کنگا ایں۔ ما واجہ چہ جست کنیں کہ دین اسلام اے بابتا چی گوشی تاکہ آ مارا سرپدی بداں کہ وتکشی ءِ بابتا دین اسلام ءِ نقطہ نظر چی ایں۔ واجہ مئے اولی جست چہ تو چہ ایش ایں کہ وتکشی ءِ بابتا دین اسلام ءِ نقطہ نظر چی ایں و اسلام وتکشی ءِ بابتا چی گوشی؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. درستاں چہ پیسر ما شمئے اور پیغام چینل بلوچی ءِ کراچی اسٹوڈیو ءِ کہ آئی مارا مرچی ادا توار جتگ و لوٹائینتا اور اے پروگرام ایر کتا، ما شمئے درستانی شکریہ ادا کناں۔ شمئے باز مہربانی۔ دومی اش انت کہ مئے گلیں چاروکی ہم بزاناں کہ پیغام چینل مرکزی جمعیت اہل حدیث ءِ ماتحت ءَ یک دینی خالص اسلامی اور دعوتی چینلے کہ آ قرآن و سنت ءِ نشر و اشاعت ءِ واسطہ اردو اور پشتو اور بلوچی زبان ءَ الحمدللہ آ چلگا ایں۔ تو مرچی مارا ہم ہمے سلسلہ ءَ ادا کراچی ءَ اسٹوڈیو ءَ مدعو کنگ بوتا۔ تو محترم، انچو کہ شما گپ جت وتکشی ءِ بارہ ءَ کہ وتکشی اسلام توکا یک بلاہیں جرمے، کبیرہ گناہے، پرچا کہ زندگی اللہ رب العزت ءَ مارا داتا اور اے ساہ کشوک ہم اللہ رب العزت وت ایں۔ تو اے دنیا ءِ توکا اللہ تعالی انسان ءَ مختلف آزمائشانی توکا یا مختلف مراحلانی توکا گوازینی۔ برے انسان وشی ءِ توکا ایں، برے سختی ءِ توکا ایں، برے انسان پریشان ایں، برے وشحال ایں، برے شدی ایں، برے سیر ایں، برے مالدار ایں تو برے غریب ایں۔ مختلف حالاتانی توکا اللہ تعالی آئی ءَ امتحان و آزمائش کن۔ اے اللہ ءِ طرفا اے پوریں زندگی یک امتحان و آزمائشے۔ وتکشی اسلام توکا چما کبیرہ گناہانے کہ اللہ تعالی قرآن مجید توکا فرمانی، ولا تقتلوا انفسکم، وتی نفسانا وت مکشے۔ دگہ جاہے اللہ تعالی ہم فرمانی، ولا تقتلوا انفسکم خشیت املاق، چہ فقیری ترسا یا چہ تنگ دستی ترسا مردم خودکشی کن یا کجام حالتے آئی سرا سختیں بیئے، آ ہمے سمجھی کہ من چہ سختیں زندگی ءَ وتی خاتمہ کنان و ما چٹاں، بلکیں آ اے بزانت کہ اے زندگی ءِ توکا وشی اگاں بی ہم آ عارضی وشی و سختی ہم بی ہم آ عارضی سختی۔ اے مستقلیں جاگہے نہ، ادا درو عارضی باں۔ انسان ءَ صبر اور ہمت لوٹی، اور اللہ تعالی انسان اشرف المخلوقات پمشا بنائینتا کہ آئی توکا اللہ تعالی ہما ہمت داتا کہ آ وشی ہم برداشت کت بکن اور سختی ہم برداشت کت بکن، خاصتاً مسلمان۔ ہما کہ آئی اسلام قبول کتا اور آ اسلام دعویدارے۔ اللہ تعالی نبی فرمائیں کہ امرا لعجب المؤمن، مومن ءِ کار اللہ یک عجیبیں چیزے کہ مومن اگر وشی رسی تو آ اللہ شکر ادا کن، یعنی اللہ مزید بندگی عبادت کن، مزید اللہ قریبا کے۔ اگر آیا دنیا توکا مصیبت برسی، صبر، آ صبر کن، آئی سرا صبر کن اور اللہ طرف رجوع کن۔ اے وشی ہم اللہ آورتا، سختی ہم کایاں اللہ طرف کایاں۔ تو انسان اللہ رب العزت صبر تلقین کن کہ تو صبر بکن۔ مصیبت ہم اللہ تعالی یہ ہٹ دور کن، وشی ہم کایاں اللہ تعالی آہانا سمجھانا برقرار ہم داری، برے امتحان و آزمائش واسطہ ما وشی ہم ختم با، آئی جاگہ اللہ سختی کاری۔ تو خودکشی یا وتکشی اسلام توکا بالکل حرام ہے۔ اور اے سمجھانا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یکے وتارا بکشی، کجام حالت توکا، کجام حالت یا وتارا بکشی، قیامت اللہ تعالی یا ہما حالت فاد کا اور ہما حالت توکا مبتلا کا۔ یعنی جہنم آس توکا، ہما حالت توکا، یکے وتارا کوہ یا لیٹ داتا، یکے وتارا تپنگے جتا، یکے وتارا زہمے جتا، یکے وتارا چانکوے جتا، یکے وتارا گاڑی دیما دور داتا، کجام حالت یا وتارا خودکشی کتا یا بلڈنگ سرا دور داتا، تو ہمے وڑا قیامتا جہنم آس توکا اللہ تعالی یا ہمے چیز توکا مبتلا کن کہ ہمے وڑا وتارا کشی تو زندگ بی، کشی تو زندگ بی، کشی تو زندگ بی۔ اور یک بلاہیں جرم اللہ کرا، سمجھانا اے حرام اسلام توکا خودکشی جائز نہ ہے۔ انچو کہ شما واجہ گوشگا ات کہ یعنی وتکشی بسمجھ کہ یک بزدلی ہے۔ یک بزدلی ہے، پرچہ کہ وتکشی ہما انسان کن کہ آئی اللہ سرا ایمان نے۔ آئی یک اللہ سرا ایمان ہا، آئی عقیدہ و نظریہ ہمشیں کہ سختی اگر اللہ آورتا ہم اشی اللہ دور کت کن اور اللہ دور کن۔ سمجھے نا، انسان اللہ کرا رجوع بکن۔ اللہ تعالی فرمانی، واستعینوا بالصبر والصلاة، اللہ چہ مدد بلوٹے نماز ذریعہ اور صبر ذریعہ۔ سمجھے نا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم کجام مصیبتے یا کجام مشاکلے آتک تو اللہ تعالی یہ حکم دن کہ سمجھا نماز قائم بکن اور اللہ طرف رجوع بکن، اللہ تسبیح بیان بکن تو اللہ تعالی ما سختیاں دور کن۔ اسلام مارا تمامیں زندگی وشی کایاں یا سختی کایاں تو مارا درستینانی گوازینگ طریقہ گوشتگوں کہ ما سختیانی توکا چے وڑا صبر بکنیں اور چے وڑا اللہ طرف رجوع بکنیں اور وشیانی حالت ہم ما چون اللہ طرف رجوع بکنیں اور اللہ مزید بندگی عبادت بکنیں، اللہ مزید شکریہ ادا بکنیں تاکہ اللہ تعالی ہما وشیانا مستمر بداری اور اللہ چما راضی بیت۔ انچو کہ واجہ گوشنت کہ دنیا ءِ توکا انسان ءِ زندگی کہ ہستیں آ یا وا وشیانی توکا گوزی یا کہ یک پریشانیانی توکا گوزی۔ بزاں کہ انسانی زندگی ءِ توکا انسان ءِ سرا دو حالت کایاں، دگہ سیمی حالت نے۔ تو وشیانی ٹیمبا آئی ءَ شریعت چے رہشونی ءَ کن و مصیبت و پریشانی و الم و دردانی ٹیمبا شریعت آئرا چے رہشونی کن؟ جی، انچو کہ من پیسرا گوشت کہ اللہ نبی ءَ فرمائیں کہ مومن ءِ واسطہ اللہ تعالی سمجھانا یک عجیبیں نظام ایر کتا کہ آئی ہر چیز سمجھانا یک خیر ہیں کہ مومن ءَ اور مسلمان ءَ خاصتاً اگر آ وشی برسی تو شکر، اللہ شکر ادا کن۔ شکر معنی اشیں کہ آ مزید اللہ بندگی عبادت کن۔ اللہ فرمائیں، لئن شکرتم لازیدنکم، اگر شما وشی توکا منی شکر ادا کنے تو من شما وشی توکا مزید اضافہ کناں۔ اور اللہ نبی فرمائے، اگر آیا یک مصیبتی بھی زندگی توکا مسلمانا تو آ آئی سرا صبر کن۔ صبر معنی اشیں کہ تو ہما مصیبتا وقتی طور پر برداشت بکن۔ آئی سرا ہمت بکن اور ہمے بسمجھ کہ اللہ آورتا، آ چیزے کہ فرمان اللہ آورتا، آئی فرمان خیر ہا، چونکہ اللہ نبی فرمائے مومن اگر کنٹگے بہ لگی تو ہما کنٹگ ذریعہ ہم اللہ تعالیٰ ای درجاتاں بلند کن اور آئی سمجھانا گناہ معاف کن۔ تو کجام مصیبتی بھی ہے، تنگی بھی ہے، خواری بھی ہے، پریشانی بھی ہے، یا جیل بھی ہے، یا جانی مالی نقصانی بھی ہے، کجام سختی انسان سرا بھی ہے، تیں اے زندگی توکا ضروری ہیں، وشی اور سختی۔ انسان برے کندی، برے گرے، برے آئی عزیز زندگاں، برے وفات بن، برے جیلائیں، برے رہائیں، برے سمجھانا کجا اے حالت کائیں زندگی توکا انسان ایک، اے پورا زندگی ایک امتحان و آزمائش ہے۔ امتحان و آزمائش توکا خاصتاً مسلمان اللہ طرفا رجوع کنگ لوٹی اور اللہ سرا اعتماد کنگ لوٹی کہ وشی ہم اللہ طرفا ہیں، سختی ہم اللہ طرفا ہیں۔ وقت منی اعتقاد و ایمان اے بی بی کہ سختی من طرفا وت نیا آورتا، لن یصیبنا الا ما کتب اللہ لنا، ہچ مصیبت مئے سرا نیہ مگر ہما چیزے کہ اللہ مئے سرا لکھتا۔ آ کہ اللہ لکھتا تو آئیے من وتی واسطہ اگرچہ من تکلیف ہاں، اگرچہ من توکا سمجھانا درد محسوس کنگا، تکلیف محسوس کنگا آیاں، بلے اللہ آورتا اشی توکا ضرور فرما خیر ہا۔ من اللہ شکرا ادا کناں، اللہ سرا صبر کناں، چہ اللہ مدد لوٹاں اور اللہ خالص دعا کناں۔ کہ اللہ تعالیٰ فرمانی، امن یجیب المضطر اذا دعاہ، کئیں کہ آ تکلیف زدہ ہے، مصیبت زدہ ہے، کجام مصیبت یا کجام تکلیف یا مبتلا ہیں، سمجھنا کہ آ ڈائریکٹ اللہ توار بجن تو اللہ طرف رجوع بکن، اللہ تعالیٰ آئی تکلیف یا دور کن۔ اللہ تعالیٰ ہچ سختی توکا انسان اجازت نہ دن کہ زندگی خاتمہ بکن۔ یہ زندگی ایک امانتی اللہ داتا، اللہ بندگی بات واسطہ، وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ انسان وتی زندگی وت خاتمہ بکن، آئی اجازت نہیں اور یہ اسلام توکا ایک بلاہیں جرم ہے۔ ما شما اشکنگا اتیں کہ واجہ انچو گوشگا آیا کہ انسانی زندگی ءِ توکا انسان ءِ سربرا ہما دوئیں حالت کہ کایاں، وشی ءِ یا کہ گمی ءِ، تو اسلام ءَ چونیں خوبصورتیں آہاں تعلیمے داتا کہ آ وشی ءِ ٹیمبا، گل و شادیانی ٹیمبا بایدیں اللہ رب العالمین ءِ شکرا ادا بکناں و تکلیف و مصیبت و درد و المانی ٹیمبا آ صبر و استقامت ءِ مظاہرہ ءَ بکناں کہ دوئینانی سرا اللہ رب العزت ءَ اجر و ثواب و مز پہ مومن و مسلمان ءِ واسطہ ایر کتا۔ بلے افسوس بی مردم ءَ کہ انسان وہدے کہ درد و گم و رنجان گندی، آ صبر و استقامت ءِ راہ ءَ یلہ داں و بے دلی و بزدلی ءِ مظاہرہ ءَ کاں و وتکشی ءِ نیمگا رو، ہنچو کہ واجہ مارا و شمارا گوشگایا کہ قرآن و حدیث ءَ آہی ءِ باز عقاب اتکگ و آہی بارہ ءَ سک باز وعید اتکگ و سکیں سلیں و ناجائزیں چیزے۔ نوں واجہ ہنچو کہ ما گندگا ایں کہ مخلوق گیشتر، مرچی الحمدللہ مئے چاگرد ءِ توکا چشیں مردمانی ہم کمی نہ ایں کہ آ صبر و استقامت ءِ مظاہرہ ءَ کناں، بلے چیزے مردم ہستاں کہ آ وتکشی ءِ نیمگا رواں و آہی ءِ رجحان ہم سک باز بوتہ۔ تو واجہ مارا اے بگوش کہ معاشرہ ءِ توکا وتکشی ءَ چہ مردماں رکینگ ءِ یا کہ وتکشی ءِ ہلاس بوگ ءِ، ہلاس کنگ ءِ آہی ءِ اسباب و وجوہات چی بوت کت کناں؟ کجام چیزاں مردم بزوریت و کجام عواملاں بزوریت کہ چہ آئی ءِ وجہ ءَ چہ وتکشی ءِ سلیں نادراہی کہ استیں، چہ آئی ءَ چہ معاشرہ ءَ سلامتی رسی؟ جی محترم، خودکشی ءِ مستریں سبب اش انت کہ آ تو بسم یک قسمے بلاہیں جہالتے۔ انسان سمجھے نا، آ وتی زندگی اصل مقصد ءَ نہ زان کہ اللہ ءَ منا جوڑ کتا، منی وشی اور منی نفع و نقصان مالک درو اللہ رب العزت ہیں۔ ہمائی منا جوڑ کتا، منی کنٹرول ہمائی دستاں، یا منا وشی داں، منا سختی داں، منی وشی ہم دور کت کاں، منی وشیانا ہم بڑائینت کت کاں، منا وشی ہم دات کت کاں، سختی ہم دات کت کاں۔ تو آ سمجھے نا، انسان کہ وقتی آئی اعتقاد کمزور بی، آئی اللہ سرا ایمان نہ بی، آ ہمیں سمجھی کہ منی ہمیں زندگی ہیں، اور من چی زندگی اگاں وتی خاتمہ کت تو بس خلاص، منا دگہ حساب کتابے نہیں اور من چی مصیبتا چھٹاں۔ یا ہما مردم کہ آئی آخرت سرا شک توکائیں، آئی پورا ایمان نہیں، بارے من فاد کایاں نہیں آیاں، تو ہمیں سمجھی کہ من چی دنیا مصیبتا، چی دنیا پریشانیا، چی دنیا تنگیا وتی زندگی خاتمہ کران من چھٹاں۔ اے یک بلاہیں جہالتے۔ سمجھے نا؟ اے سما، یک شیں کہ آئی اللہ سرا ایمان نے، دومی شیں کہ آ یک روز قیامت سرا ایمان نے، اور آ ہمیں سمجھی کہ من چھٹاں، بلکہ آ نہ چھٹتا، بلکہ آ چی دنیائی عارضی تکلیفا کہ مبتلا ہیں، اے جلدی ختم بی، سالیہ ختم بی، ماہیہ ختم بی، اللہ کرا رجوع بکن، اللہ تعالیٰ اس سختیا پہ وشی بدل کن، بلے اللہ طرف رجوع بکن۔ بلے اگر آئی وترا کشت، اللہ سرا اعتماد نہ کو، وتی جانی وت کشت، آ یک بلاہیں عذابے توکا مبتلا بی، انچو پیسرا من گوشت کہ آ جہنم، اللہ تعالیٰ یا جہنما کن اور آیا سختریں عذاب دنت۔ سمجھتے نا؟ تو اے ایشی ءِ روکتام واسطہ مردم باید اسلام طرفا رجوع بکن، قرآن و حدیث طرفا رجوع بکن اور اللہ دین طرفا رجوع بکن۔ اور اہل علمانی مجلسا بیا بنندی، اللہ دینا بوانی، اللہ دینا بسمجھی، اور حالاتانی، انسان اشرف المخلوقات اللہ بنائینتا، حالاتانا مقابلہ کنگ توکا وتی واسطہ ہمت پیدا بکن۔ اور انسان تو ہرچی کت کنے، اللہ ترا قوت طاقت داتا، تکلیف ہم تو پدا وشی آورت کت کنے، یا وشیاں تو وتیا پہ تکلیفا برت کت کنے۔ اے تئی دستا، اللہ ترا اختیار داتا۔ بلے اگر تئی جانی نقصانی ترا ات، اللہ طرفا اتکا، آ جانی نقصان بدلا پدا اللہ تعالی ترا سمجھے نا دگہ خیر دا، یا کہ مالی نقصانی اتکا ہم آئی بدلا پدا دگہ خیر دا، پریشانی اتکا، پریشانی طرفا پدا اللہ وشی ہم کاری درو اللہ طرفا اتکگا۔ آ مردم اعتقاد کہ آئی اللہ سرا ایمان نے، یا آئی سمجھے نا ہمیں دنیاوی زندگی آ سمجھی کہ ہمشن تو بس ادا ما ختم بوتاں خلاص، گیشتر کہ آ مردم کہ خودکشی کناں، آ ہنچین انت کہ آ یا و سمجھے نا اللہ سرا اعتماد نے، یا انتہائی نفسیاتی بیماراں کہ ہمیں سمجھاں کہ ما شدا چٹیں، ما ختم، یک قسم نفسیاتی بیماری ہے ہم۔ اے وڑیں مردم آ بایدیں کہ آئی تکلیف ہے اور آ ما تکلیف توکا سک مضطرب انت تو آئی توکا آ نفسیاتی وتی علاج ہم بکنائینی، ساتھ ساتھ اللہ کرا رجوع بکن، اللہ دین طرفا رجوع بکن، قرآن و حدیثہ بوانی اور نماز طرفا بیئے، اللہ چی دعا بلوٹی۔ تو اسلام آئی ء سمجھے نا تمامیں راہاں پچ کن، خودکشی ء چہ بچگ ء طریقہ چی؟ اے وجہ، اے وڑ ہم بوت کن کہ مردم، شما انچو گوشگا ات کہ آئی سرا آزمائش و تکلیف کہ کایاں، گڑا چشاں چہ آ پریشان بیت و آ ودکشی ء فیصلہ ء کن۔ شریعت ء توکا آیا چشیں چیزے ہست کہ بوت کن مردم ء سربرا تکلیفے کئے تو آزمائشے کئے، آ ہمے آزمائش ء اور امتحان ء وجہ آئی ء نجات ء ذریعہ بہ بی؟ جی، حدیث شریف تو ہست ہے نا کہ مسلمان ء مومن ء واسطہ خاصتاً اے تکلیف تئی نجات ء ذریعہ ہیں، گناہانی کفارہ ہیں۔ اگر ترا گناہ نے، نیکیں مردمی ہے، تئی مزید درجاتانی بلندی ء سبب بنی۔ انچو پیسرا من گوش کنٹگی ترا لگت، ہما کنٹگ ء تکلیف ہم تئی واسطہ گناہی ء کفارہ بی اور یک درجاتی ء بلندی ہے۔ چی اندازہ اللہ نبی پیغمبران سر اللہ بلاہیں تکلیف آورتا۔ جانی نقصان ہم آہاں رستا، مالی نقصان ہم آہاں رستا، جلاوطن ہم کنگ بوتگاں، دیما ساتی کشگ بوتگاں، بلاہیں تکلیف۔ اللہ نبی فرمائیں کہ اللہ تعالی وتی شرتریں بندہ آئی دنیا توکا گیشتر آزمائش و امتحان توکا مبتلا کن۔ تو اے امتحان و آزمائش مومن واسطہ خاصتاً سمجھے نا، اے آئی واسطہ خیر ہیں، اگرچہ آ ادک تکلیف توکا ہیں، اگر بیماری شکلا بہ بی، یا تنگ دستی شکلا بہ بی، یا دگہ پریشانی شکلا بہ بی، یا جانی نقصان شکلا بہ بی، اللہ کرا اشیا اجر ہا، ثواب ہا، بشرطے کہ آ صبر بکن، وتارا مکشی اور اللہ طرف رجوع بکن، اللہ کرا دعا بلوٹی، فریاد و زاری بکن، اللہ تعالی آئی اے درجاتاں دنیا و آخرت نصیبا کن۔ گلیں چاروکاں، بوت کن کہ برے برے انسان سرا ہما آزمائش و تکلیف کہ کاینتیں، آ آزمائش و تکلیف ہمائی ء نجات ء ذریعہ بہ باں، آئی ہما منزل کہ استیں آہانی بلندی ء ذریعہ بہ باں، رفعت ء ذریعہ بہ باں، آئی ء گناہانی کفارہ ء ذریعہ بہ باں۔ لہذا انسان ہچ وڑا بایدیں صبر و استقامت ء دامن کہ استیں آہرا یلہ مداں و بزدلی ئیں فیصلہ ء نیمگا، ودکشی ء نیمگا مروتیں۔ وجہ انچو کہ تو گوشگا اتئے کہ ودکشی کہ استیں شریعت و قرآن و سنت ء توکا یک کبیرہ گناہے و یک بلاہیں جرمے۔ آیا آ مردمے کہ ودکشی کن تو ودکشی کنوکیں انسان ء نماز جنازہ کہ استیں آئی ء حکم چی ایں؟ یک مسلمانے مطلب آئی ء نماز جنازہ ء حوالہ ء آ چے بکن تو آئی ء حکم چی ایں؟ جی محترم، ودکشی ء دو سے حالت ہیں۔ یک مردمے ہمشن کہ آئی نزدیکا ودکشی حلال ہیں۔ آ وتکشی ء سمجھنا حرام نہ سمجھی۔ اور آ گوشی سمجھنا زندگی اش توکا دگہ حساب کتاب نہیں۔ اے عقیدہ مردم اگہ وتارا بکشی تو آئی نماز جنازہ وانگ جائز نہیں، پرچہ کہ آ مرتدے۔ سمجھنا آ یک حرام کتگیں چیزے حلال سمجھگائیں اللہ ہے۔ ابدا شریعت یک حلال کتگیں حکمے کسے حرام زانگائیں۔ سمجھنا حرام کتگیں چیزے آئی حلال سمجھگائیں، خودکشی حلال ہیں۔ پرواہ نیست ہمشی انسان توکا۔ تو اے وڑیں مردمے نماز جنازہ وانگ جائز نہ ہے اور نہ اشیا مسلمانانی قبرستانا دفن کنگ بہ بی، پرچہ کہ اے مرتد تو اشیا بسمجھے یک قسم مرتدے۔ البتہ یک مسلمانے سمجھے نا، بلے آئی ایمان کمزور ہیں، ضعیف ہیں، عمل تو کمزور ہیں، اور آئی ہنتیں بلاہیں مصیبتے سرا آتک، آئی برداشت کت نہ کت تو آئی وتارا کشت، اگرچہ بلاہیں جرمے، بلے اے کافر نہ ہیں، چہ اسلاما خارج نہ ہیں۔ آئی چیزی، آئی اے خودکشی گناہ ہم سمجھتا، زانت کہ حرام ہے، بلے فدا ہم ہما نفسیاتی وتی وجہ آئی وتی جان خاتمہ کو، اے بلاہیں جرم اللہ کرا، بلے اشی نماز جنازہ ہم وانینگ بہ بی۔ اہل سنت والجماعت متفقہ عقیدہ ہیں کہ ہرچ کبیرہ گناہ کہ ہست انت کہ آہانی اللہ بلائیں سزا ایر کتہ، مثلاً زنا ہیں، سود خوری ہیں، قتل ہیں، دزی ہیں، یا کہ سمجھے نا غیبت ہیں، یا کہ ہمے خودکشی ہیں، ہر یک کے سزا اللہ بلاہیں ایر کتگاں، سوائے شرک و کفرا، آ دگہ ہر جوڑیں کبیرہ گناہ بی آ تحت مشیت اللہ ہیں۔ اللہ تعالی ہما گناہ قدر اندازہ مطابقا آئی سزا دنت و پدا آئی جنتا داخل کن، بشرطے کہ آ کافرے نہ بوتا اور مشرکے نہ بوتا۔ چاہے آئی ہر جوڑیں کبیرہ گناہ کتا، ہما گناہ یا اللہ تعالی آئی معاف بکن، آئی رحمت وسیع، آئی معاف کت ہم کن، اور ہما سزا مطابقا، ہما جرم مطابقا آئی سزا دن، چونکہ قتل بلاہیں جدا یک سزا اللہ مقرر کتا، سود جدا یک بلاہیں عذاب اللہ مقرر کتا، خودکشی جدا یک بلاہیں عذاب اللہ مقرر کتا۔ ہما عذاب اندازے اللہ آئی عذاب دنت، پدا آئی جنتا داخل کن۔ البتہ آئی نماز جنازہ اہل علم گوشن کہ علاقہ مستریں عالم آئی نماز جنازہ موانینی۔ سمجھے نا؟ بلے اینک بغیر نماز جنازہ آئی دفن کنگ، بلکہ ایدگہ مسلمان آئی جنازہ ہم برواں، عام عالمے سمجھے نا، عام اللہ آئی جنازہ بوانینی اور آئی واسطہ دعائے مغفرت ہم جائز ہیں، آئی واسطہ صدقہ و خیرات ہم جائز ہیں، پرچہ کہ آ کافرے نہ بوتا، البتہ گنہگارے بوتا، بلاہیں جرمے کتگے، بلے تحت مشیت اللہ توکائیں، اللہ تعالی بلوٹی آئی معاف کن، یا اللہ تعالی بلوٹی ہما اندازہ تک آئی سزا اللہ مقرر کتا، ہما اندازہ مطابق آئی سزا بدن۔ بلے اہل سنت والجماعت از روی قرآن و حدیث متفقہ، سمجھے نا، عقیدہ و فکر و منہج ہیں، از روی قرآن و حدیث کہ موحد یا برے ضرور چہ جہنما درکیت و جنتا داخل بی۔ مہربانی واجہ۔ اشت ما شما اشکنگا اتیں کہ نماز جنازہ ہما وتکشی کنوک کہ آ وتکشیا جائز و حلال سمجھی پہ وتی واسطہ و انگہ وتکشی واسطہ روتن و آئرا حلال سمجھی از روی شریعت، آہی نماز جنازہ شریعت اسلامی مطابقا وانگ کہ استیں جائز نہ ایں۔ و ہما مردمے کہ آ یا آئی سرا یک پریشانی و آزمائشے اتکگ، آئی سرا صبر کت نہ کن، آ زان کہ اے ہرابیں چیزے، یک ہرابیں عملے، بلے پدا ہوں آئی چشیں نادانستانہ کارے کو، نادانی ءِ گوما اے سکیں بلاہیں مزنیں جرم و گناہے، انچو کہ واجہ گوشگا یا از روی شریعت، بلے آہی جنازہ ءِ وانگ ءِ گنجائش ہا و اللہ تبارک و تعالی ءِ مشیت ءِ توکا ایں کہ رب العالمین بلوٹی آہی بخش و مغفرت ءَ کن، بلے ہمینچو بگوشے اے کہ ہستے سکیں بلاہیں گناہے۔ چمدا چہ ما وتی گپا لک گریں و ہمے پروگراما انشاءاللہ باندا پدا گوں نوکیں مہمانی ءَ شمئے دیما حاضر بیں۔ ما واجہ تئی شکریہ ادا کنیں کہ تو وتی گران بہائیں وہدا چہ وہد کشت و مئے پروگراما ساڑی بوتے۔ منتوار واجہ۔ خدا حافظ۔